القبر صندوق العمل، قبر کہ ہستیں عمل صندوقی، ہرچ عمل دنیا توکا کتگے، ہما ڈولیں اودا ترا پیش کئے۔ چونیں سختیں منزل پیداگیں منی عزیزاں، میت مئے کوپگانی سریں و ما کندانی رویں۔ جنازہ ما ہمراہیں و ما سگریٹ کشانی رویں۔ خوش گپ دنیا ء عبرت نہ گرے۔ عبرت ء گرگ شتا۔ وتی موت ء مرچی کس یاد نہ کن۔ حالانکہ موت ہنچیں چیزے کہ آ دشمن ء دل ء را بھی ترکینی، انچیں عبرت۔ لیکن مرچی نا، مرچی مئے دراں چہ خوف درتکا شتا، عبرت درتکا شتا۔ قبرستان کہ اودا مردم شتا، ہمیں مردگی چارتگا، ہمیں قبرے چارتگا، آئی دل ترکتا، ارس بند نہ بیتگا۔ مرچی قبرستان ہم میڑا بنتگا۔ قبرستان ء برو میڑا لگتا۔ قبرستان نہ گوشے کہ قبرستان ء، نہ گوشے کہ شہر خموشان ء۔ آئی رنگی بدلتا۔ نی گڑا مردم عبرت کجا بگیری؟ مسیت ء ما نیائیں، قرآن ما گوش نہ داریں، واز ما گوش نہ داریں۔ کہ کموکے دل ء توکا خوف خدا ء پیدا بہ بی، کموکے نرمی پیدا بہ بی، کموکے فکر آخرت پیدا بہ بی۔ ایشی ء ما نہ کنگ ء۔ دنیا کہ استیں، وہ ہما رنگ ء توکا، روچی یک رنگے ء توکا دنیا ترگ ء اور مردمان غفلت زندگی ء توکا مین کنگ ء دنیا۔ غفلت زندگی انسان ء را تباہ کنت۔ انچو کہ اللہ تعالی قرآن پاک توکا فرمائنی، یعلمون ظاہرا من الحیاة الدنیا وهم عن الآخرة هم غافلون۔ اے مردمانی نظر فقط دنیا ء زرق برقیں رنگانی سریں، آخرت ء چہ چمش بند کتگاں، آخرت ء نگنداں۔ حالانکہ مسلمان ء نظر خدایا تیز کتا، آئی نظر دنیا ء چہ در کئیت، آخرت تک رو رسی۔ آ وتی دیما قبر ء را گندگیں، جنت ء را گندگیں، جہنم ء را گندگیں، حشر میدان ء را گندگیں۔ آ درست گندی، آئی نظر تیزی۔ کافر نظر ہچ نہ گندی، آ گوشی ہرچی ہستیں، ان ہی الا حیاتنا الدنیا نموت و نحیا۔ کافر گوشنتی بس ہمیں دنیا ء زندگی ہے، ورگیں، وسپگیں، موجیں، عیشیں، بس دگر ما، وما نحن بمبعوثین، قیامت نیستی، ما پدا دوبارہ زندگ نہ بیں، نہ جنتی ہا، نہ دوزخی ہا، نہ عذاب قبری ہا۔ اے تو کافرانی عقیدہ بیتا، مرچی مسلمان بھی ہمیں رنگ توکا ہے، منی عزیز محترم۔ چریشیا چی اے خواب غفلتا چی نی بیدار بیگ لوٹی۔ موت سر با نہ اوشتاتا، مہلت نہ رسی۔ وقتا انگا مردم ماہی ماہی، دو دو ماہ بیمار بیتا، کم و باز گویا کہ موقع رستا آئی ء را خدائے بارگاہ ء۔ ہنی تو موت ہنچو سر بانا اوشتاتا، بازار ء درکائے بیگاہ ء واپس آئے گے امید نہیں، گاڑی چیرا اتکے، موٹرے چیرا اتکے، ایکسیڈنٹ بیتے۔ دل ء بیماری، اچانک فوراً دل ء حرکت بند بی، خلاص، مرتے۔ کلمہ وانگا مردم واہی نبی۔ کلمہ وانگ ء موقع نہ رسی، ہنچو مرچی موت سر بانا اوشتاتا۔ تو عزیز محترم، تو اے ڈولیں حالاتانی توکا بایدے کہ مردم وتارا بگیشی، پیسرا چی وتا بگیشینی، تیار بکاں، وتی ارد و باراں ببندی، تیار بکاں، انتظار ببی کہ من وتی انتظام درو برابر کتا، انتظار توکا دروازگے دپا بچاری کہ کدی منی رب قاصد کئیت۔ مرچی کئے، باندا کئے، پوشی کئے، کدی کئے۔ کراچی ء یک زبردستیں عالمے ء دعا کتا بیتا کہ اے اللہ، رمضان ء ماہ ء موت وتی حق ء ہر ودی کئے بلے کئے، بلے رمضان ء ماہ ء منا موت مدے کہ مسلمان روزے دار منی جنازہ ء تکلیف بہ انت۔ روچگیں دپانی گوما کایا منی جنازہ ء شریک بہ انت، تکلیف بہ انت۔ اے رمضان ء چاریں روچاں بگوازین، من و تیار آں، اوشتاتگوں، ہر ودی منا برے ما حاضر۔ اللہ وتی بندے دعا قبول کو۔ رمضان گوست، چکانی وصیت بھی ہمیں داتگ انتے کہ پورا ہر یکی حال تمام۔ حدیث توکا اتکا کہ مسلمان ہمائیں کہ آ ہمیشہ وتی وصیت بلکی ایر بکا کہ موتا را اعتبار نہیں۔ پہ وصیت لکھگا مردم نہ میری کہ یکی بسمجھی کہ تو وصیت لکھتگی نی گڑا نی بزاں میری۔ ہاں، موت کہ استے آ وتی ٹیما کہ، لیکن مسلمان ہمائیں کہ وصیت بلکی وتی، انچو منا وام پریں فلانی ہے، انچو فلانی امانت منی گورا ایراں، انچو منی گورا منی وتی جند مالیں، ای ڈول ہے، ای جاگہ فلانی ہے، ای چکا فلان چیز بدے، ایشارا آئیا بدے، ای تمام چیزاں بگشینی وتی زندگانی توکا نبشتہ بکا، ایر بکنتے، وصیت بکنتے۔ تو ای عالم وقتی قصہ مرچی ما شو معلوم کتا، ایشی وتی تمام مسئلہ در آدینک پیما صاف کتے۔ جھگڑے سوالی پیدا۔ ما شما ہمیشہ جنگ انچی ہم یک مرد سری کے رو پشتا ما جنگی۔ اے واسطہ کہ وصیت نیست۔ وصیت نہ بئیگ وجہ، تحریر نہ بئیگ وجہ چی رندانی وارثانی توکا جنگ شروع بیت۔ وصیت وقتے کہ بہ بیتے جنگ سوالی پیدا نہ۔ کسی غلطی دعویٰ ہم کت نہ کا کہ بابا منا کسی وام پر نے، منا پلانی ہے انچو پریں باز۔ دیگہ دعوے داری درکے کہ منا منی وامی گونی شو غلطی، آئی اے ڈول لکھتا۔ یا اگر مثلاً کسی امانتی گورا ایرا تو بلک لکھتی کہ فلانی ہے انچکا، فلانی ہے انچکا، تاکہ دیگری غلط دعویٰ مکا کہ نی آوا مرتا، آوا ہچ نوشی، نی چکانی سر بوجھے ایر کنتے، اگر ہزار ایر کو تو شی منی 5000 روپیہ ایر بیتا۔ تاکہ یہ ہم مبی۔ تو وصیت کہ استے لازمی چیز ہے۔ تو وصیت کنگا موت نہ تے، بلے مردم بایدی وتی وصیت نامہ بلکی تیار بکا تاکہ رند وارثانہ تکلیف مہ۔ یہ لازمی چیز ہے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہے کہ مردم چوشی روچی موزی کہ مگر کہ آئی وصیت آئی تیار بھی پیسرا چی۔ بہرحال عزیز محترم، حقیقت ہمیشیں کہ ما دنیا معاملہ و تمامی انتظام وتی مکمل کنے، لیکن آخرت معاملہ ما بالکل پشت ہیں، ہچ انتظام نہ کنے۔ دنیا کاروبارانی توکا مئے گو شمئے دماغ باز کار کن، تیز ہے، لیکن آخرت مسئلہ آنی توکا ما غفلت کنے۔ ای غفلت مارا کشگ لوٹی۔ انچو کہ شمارا معلوم ہے، مئے میتگے یک معززیں شخصے، حاجی کریم بخش صاحب زی وفات بوتا اور دو روچے بیماری بوتا بیچارے۔ اصلا چی تو خدائے گورا چونکہ روچ پورے تا، موتارا یک بہانے لوٹی۔ ظاہر ہے کہ اے ڈولیں اچانک موتا چی عزیز و اقاربانا پریشانی باز بیتا۔ ہر کسا اشکتا پریشان بیتا۔ لیکن خدائے تمامی حکم دیما مسلمان گردن جھکتا۔ اللہ ہرچی کاری، اللہ دیما مردم حاضر۔ بندہ را فرما نباشد، ہرچی فرمائی برانم۔ غلام آرا دگہ حبرے جاگہ، ما غلام ہیں وتی رب ہے۔ غلام ء دگہ حبری جاگہ، ہرچی کہ واجہ مرضی ہے ہما قبول سر و چمانے مارا۔ ہرچی کہ خدا ء طرفا چہ کئے، بندے ء را اختیار نیست۔ لہذا اے صدمہ کہ رستا حاجی صاحب ء چکانا، عزیزانا، دوستانا، محلہ ء مردمانا، اے صدمہ مزنیں صدمہ اے، لیکن اشانا صبر کنگ لوٹی، اشان برداشت کنگ لوٹی تاکہ اشانا خدا اجر و ثواب بدنتے۔ اور حاجی صاحب ء واسطہ دعا بلوٹے کہ خدا آئی ء غلطیاں معاف بکنتیں، آئی ء را وتی جوار رحمت ء توکا جاگہ بدنتیں اور آئی ء مقام آنا اللہ تعالی بلند بکاں اور اللہ تبارک و تعالی آئی ء عزیز و اقاربانی توکا، چکانی توکا اتحاد اور اتفاق پیدا بکاں اور اشانا انچو کہ پیسرا بالکل صحیح لین سرا بیتگاں، اللہ تعالی اشانا ہمیں پیما یک دل و یک جان بکنتیں، نا اتفاقی آ چہ اشانا اللہ تعالی محفوظ بداریتیں۔ اور دعا بکنے کہ پروردگار ذوالجلال تمام مسلمانانی گناہانا معاف بکاں، تمام مسلمانانی غلطیانا معاف بکاں۔ اللہ تعالی مئے گو شمئے درستانی غلطیانا، قصورانا معاف بکنتیں۔ ما گنہگاریں بندے ایں، اللہ تعالی مئے خطا و قصورانا درگزر بکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة، والفوز بالجنة والنجاة من النار، يا عزيز يا غفار. أخرجنا من الظلمات إلى النور بجاه سيد الوجود عليه ألف الصلاة والسلام. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك. اے اعلان ءَ را گوش بدارے، انچو کہ ما غالباً پرندوشی شمئے خدمت ءَ عرض کتگ ات، تعلیم قرآن ءِ سلسلہ ءَ، ہمے سلسلہ ءَ پدا من شمارا یاد دہانی کناں کہ نی ما چکانی تعلیم ءِ ٹیم ہم زیادہ کتا کمو۔ پیسرا 8 ءَ چہ 11 بیتا، نی 8 ءَ چہ 12 صحبہ اور 2 بجا چہ 4 بج تک بیگاہ۔ اور یک حافظے ہم انتظام من کتا، آ صحبہ 8 بجا محلہ کئیتیں، 12 بج تک تعلیم داں۔ پدا ظہر ہمدیں، ظہر نماز رند 2 بجا چہ بگر تا 4 بج تک چکانا تعلیم دنتیں۔ رندا آ روتیں وتی لوگا، اے دگہ صحبہ پدا کئیتیں۔ ایشیا چہ فائدہ بگرتاں، قرآن تعلیم وتی چکانا بدیتاں، زیادہ چہ زیادہ تعداد وتی چکانا دیم بدیتاں۔ اگر شمے چک قرآن بواننتیں، شمے میتگ روشن بیتیں، شمے لوگ روشن بینتیں، شمے بازیں مصیبتے آسان بینتیں، شما مزنیں خیر و برکت خدائے طرفا چہ گندتاں۔ اے چیزا را تجربہ کتا، بزرگاں چارتا، شما ہم تجربہ بکنے بچارے۔ شمے بازیں تکلیفی و پریشانی ہمے شمے معصومیں چکانی زبانا چہ کہ رحمان و رحیم نام کہ در کئیتیں قرآن پاک توکا، اللہ تعالی مزنیں رحمت شمے لوگانی سرا نازل بیت۔ اور اے مشکلیں حبرے نہ، شی واسطہ جہد بکنتاں اور دیم بدے وتی چکانا، بچک بباں یا جنک بباں، جنک نابالغ بباں، کسان بباں، مزنیں چکانا راہ مدیتاں جنکانا، اور مردیں چکانا دیم بدے، مزن بباں خواہ کسان، بلے کاینتیں۔ اگر من دی کہ یک استادے بس نبی، دومی استادا من مقرر کناں، اگر دومی کے سے چیز زیادہ بیتاں، سیمی کا مقرر کناں، لیکن شما ضرور ای چیزے توکا حصہ بزیرتاں۔ اللہ تعالی شمارا دوئیں جہانانی توکا کامیاب بکنت۔